Bonjour, on va continuer la série d'électricité des nationaux pour les sciences maths. Aujourd'hui, on va traiter national 2014. Donc, en électricité, 5,25 points. L'objectif de cet exercice est de suivre l'évolution de l'intensité du courant électrique au cours de la charge d'un condensateur et au cours de sa décharge à travers une bobine. Donc, pour l'étude de la charge et la décharge d'un condensateur de capacité C, on réalise le montage représenté dans la figure 1. Donc, l'exercice va être en deux parties. Partie de l'eau, on va la charge de condensateur et après, on va faire la décharge de condensateur dans une bobine. Donc, première partie. On va commencer. On a l'étude de la charge de condensateur. Initialement, le condensateur est non chargé, c'est-à-dire tension entre les bandes delta sert à 0, l'énergie aussi égale à 0. À l'instant considéré comme origine de temps t égale à 0, on bascule l'interrupteur K à la position 1. Le condensateur se charge alors à travers un conducteur ohmique de résistance R est égale à 100 ohms à l'aide d'un générateur électrique parfait de force électromotrice E égale à 6 volts. Donc, le générateur électrique parfait, c'est-à-dire générateur idéal de tension. Il y a une tension entre les bandes dialogue via E. Donc, on a un générateur, on a un conducteur ohmique, on a un condensateur. Donc, on bascule l'interrupteur K à la position 1. Donc, à la position 1, à la charge de condensateur. En 1, établir l'équation différentielle que vérifie l'intensité de courant I en respectant l'orientation indiquée sur la figure 1. Et dans l'équation différentielle, on applique la loi d'additivité des tensions. Donc, tension UC plus UR est égale à E. Autre l'équation différentielle vérifiée par I. C'est la question là. Question 1, 2. La solution de l'équation différentielle s'écrit sous la forme suivante. I égale à A exponentielle moins T sur taux. Trouver l'expression de A et celle de taux en fonction des paramètres de circuit. On a mis la solution de l'équation différentielle, c'est dès le dérivé de la solution, ça s'ajoute l'équation différentielle. Dérivé de l'exponentielle moins t sur taux, il y a moins 1 sur taux exponentielle moins t sur taux. C'est-à-dire, on a dérivé de I dans ce cas-là, il y a A exponentielle moins t sur taux, il y a moins A sur taux exponentielle moins t sur taux. Donc, dérivé, on s'ajoute tout le chiffrage de l'équation différentielle. Très simple. Et donc, on s'ajoute l'équation différentielle, on a l'expression de taux. A ما غاديش تخرج لك غتخرج كاين ليكسبرسيون ديال طو وحنا عارفين في السيركوي ديال لا شارج دو كوندونساتور طو تساوي توجور ار فوا سي اذا تيبقى لك الا اذا ملي غادي تعوض في ليكواسيون ديفيرونسيال اون بو ديتيرميني جوست طو الا غادي ديتيرمينيها ا تي ايغال ا زيرو دونك ا تي ايغال ا زيرو c'est-à-dire i ا تي ايغال ا زيرو غتعوض هنا تي بزيرو دونك غتجيك اكسبيرونسيال زيرو هي ا c'est-à-dire تي i ا تي ايغال ا زيرو سي ا غادي تمشي لاكورب ديالك هنايا هاد لاكورب هادي ا تي ايكال زيرو عندك الاي سور اي زيرو هي ايكال 1 ا تي زيرو دونك الاي سور اي زيرو ايكال 1 انت شوفها ا تي زيرو سي 1 سيتادير ان اي ا تي ايكال زيرو سي اي زيرو اذا كانت اي سور اي زيرو ايكال 1 سيتادير ان اي ا تي ايكال زيرو ايكال اي زيرو نرجعوا لهنا قلنا قبيلات الا عوضنا تي بزيرو دونك الاي ا تي ايكال زيرو غتجيك هي ا ومنين مشينا لاكورب لقينا اي سور اي 0 ايكال 0 سيتادير الاي ا تي ايكال 0 ايكال اي 0 سيتادير ان ا غتكون هي الاي 0 صحيح حيت الاي ا تي ايكال 0 سي اي 0 من هنا تتلقى مزيان ان 3 قالك اون ديدوير l'expression de la tension UC en fonction du temps t donc pour trouver UC عندك الاي واش عندنا شي ريلاسيون كيغولي هاد لي دو UC شي حاجه تساوي فيها اي نو دونك هنايا غادي تمشي تقدر دير بريميتيف اكسيتيرا ولكن تقدر تمشي هنايا بلا لوا داديتيفيتي دي تونسيون قلنا الاو ايت ايكال ا يو سي بلس يو ار سيتادير ان يو سي ايت ايكال ا او موان يو ار وحنا تعرفوا الاو ار هي ار فوا اي ونعوضوا بالاكسبرسيون اللي كاين هنا صافي غير اي زيرو اللي حيت حنا خرجتنا الاي ايت ايكال اي زيرو اكسبونسيون موان تي سور غير اي زيرو هي الاو سور ار الاو سور ار دونك الاو سي قلنا غادي تجيك هي الاو موان يو ار سيتادير ان يو سي ايت ايكال او موان ار فوا اي و اي غتعوضها باش ب اي 0 exponentielle moins t sur tau. I 0 on va le remplacer par
le E sur R. غتمشي ال R مع ال R, donc le UC, l'expression de l'UC, غتجيك هي E facteur 1 moins exponentielle moins T sur T. مزيان. Pour la question 1.4, un système informatique permet de tracer la courbe qui représente les variations de I sur I0 en fonction du temps T. I0 est l'intensité de courant à l'instant T égale à 0. Donc I0, il y a I à T égale à 0. Déterminer la constante de temps taux et en déduire la valeur de la capacité C de condensateur. Il y a le taux et la capacité. Le taux R fois C, on peut déduire très simplement C, il y a un taux sur R. Donc maintenant, on va déterminer taux. ما عطاكش la tangente. Mais ما تعطاكش la tangente, c'est-à-dire quoi? غادي تمشي للسوليسيون ديال l'équation différentielle وتعوض T taux. Donc I à T égale à taux. I à T égale à taux, il y a I0 exponentielle moins T sur taux. Donc on va remplacer T par taux. Donc il y a I0 exponentielle moins 1. Moins 1. Donc I à T égale à taux égale à I0 exponentielle moins 1. C'est-à-dire qu'on l'exponentielle de moins 1 est 0,37, 36, 37. Donc, I sur I0 est égal à 0,37. Donc, I sur I0 est égal à 0,37. Tu vas la valeur de on va dire projection sur la courbe ou projection sur le temps. On va dire taux. Et même si on a la tangente, toujours, tu as la solution de l'équation différentielle, tu as T taux. T taux, tu as rien, ما تنساش. ما عندكش I en fonction de T. عندك I sur I0. C'est-à-dire que I à T égale à taux est égal à I0 exponentielle moins 1, à تقسم I على I0. تحدد la valeur de I sur I0 à l'instant T égale à taux. I sur I0 qu'on a تساوي l'exponentielle moins 1, il y a 0,37. وتمشي تشوف la valeur ديالها ودير projection sur la courbe, projection sur temps, sur l'axe de temps, وتخرج هي 0,1 milliseconde. إلا خرجتي قلنا طو تساوي R fois C, R ديجا عندك هي 100 ohms. Donc, taux est égal à R fois C, donc C est égal à taux sur R. Ou de l'application. Merci. Et nous allons les valeurs de la 1,5, quel que soit l'énergie électrique emmagasinée dans le condensateur lorsqu'il est complètement chargé, et taux, à l'instant T égale à taux, l'énergie électrique emmagasinée dans le condensateur à l'instant T égale à taux. Il y a une énergie emmagasinée dans le condensateur lorsqu'il est complètement chargé. Nous avons l'expression de le condensateur complètement chargé, il y a 1,5 CE carré. Le condensateur totalement chargé, donc 1,5 CE carré. Ou à T égale à taux, nous avons en général, à chaque instant, il y a 1,5 CUC carré. Ou l'UC a l'expression de là en fonction de T, la question 1,3. Donc, UC est égal à E facteur 1 moins exponentielle moins T sur tout. C'est-à-dire, E est égal à 1,5 CUC carré. À T égal à tout. Donc, l'UC à T égal à tout. Donc, l'UC est égal à E facteur 1 moins exponentielle moins T sur tout. À T tout. À T bêche tout. Et d'abord, à T tout. Je vais vous dire qu'il y a le E facteur 1 moins exponentielle moins 1. E, c'est-à-dire UC, à T égale à tout. Il y a le E facteur 1 moins exponentielle moins 1. Je vais vous dire l'expression de Hadi. C'est-à-dire qu'on a 1,5 C UC carré. Ou dès que UC, on va vous le E facteur 1 moins exponentielle moins 1. Ou qu'il y a le carré. Il y a l'énergie à T égale à tout. Et شنو عندك في الفاريابل في l'expression ديال الكوندنساتور شنو هو الفاريابل هو اليو سي دونك غتمشي تقلب على اليو سي ا تي ايغال ا تو عندك l'expression ديال اليو سي في الكيسيون 1 3 غتعوض تي بتو تجيك هي او فاكتور 1 موان اكسبونسيون موان 1 حيت الا عوضتي تي بتو تجيك تو على تو تجيك هي موان 1 غتجي تعوضها فاش في l'expression ديال الانرجي قالك montrer que le rapport E à T égale à taux et E ملي تيكون totalement chargé s'écrit sous la forme هذه calculer sa valeur ومن بعد دير الكالكول مزيان اذا شنو غتجيك هنا اذا قلنا E à T égale à taux E à T égale à taux شحال تساوي
On a 1 demi C UC carré. Donc, on va remplacer UC par E facteur 1 moins exponentielle moins 1. Et là, dans le cas qui y a E à t égale à taux, qui y a 1 demi, c'est E carré facteur 1 moins exponentielle moins 1 tout ce carré. Alors, E, on a totalement chargé, il y a 1 demi CE carré. Alors, tu fais 1 demi CE carré, mais 1 demi CE carré. Je vais dire pratiquement. On va calculer 1 moins exponentielle moins 1 au carré. L'exponentielle moins 1, on va dire 1 sur E. 1 sur E. Donc, le rapport c'est 1 moins exponentielle moins 1 tout au carré. On a exponentielle moins 1, on a 1 sur E. Donc, il y a 1 moins 1 sur exponentielle. tout au carré وتوحد المقام وتجيك ليكسبرسيون هذه ديريكت تمام حيت غتجيك هي 1 موان 1 سور اكسبونسيون الكل او كاري وتكالكول لا فالور ديالها غادي تحسب بالكالكولاتريس صافي هذه لا بارتي 1 ديال لا شارج دو كوندونساتور دابا نمشيو للديشارج دو كوندونساتور دون اون بوبين un instant que l'on considère comme nouvelle origine des temps, on bascule l'interrupteur à la position 2 pour décharger le condensateur dans une bobine de coefficient d'inductance L est égal à 0,2 Henry et de résistance E θ. Et dans la bobine, on a une résistance. On considère la résistance de la bobine négligeable et on conserve la même orientation précédente de circuit. Vas-y. إذا قال لك لا بوبين لا ريزيستونس ديال لا بوبين نيجليجابل إذا نمشيو للشيما ديالنا هنايا دونك ريغاردي بيان أن الكي يساوي افيك الار ولكن قال لك الار ديالها نيجليجابل صافي مزيان قال لك établir l'équation différentielle que vérifie l'intensité de courant I إذا شنو تنطبقوا لا لوا d'additivité de tension ما كاين جينيراتور سيتادير اليو سي زائد يو ال est égal à 0 وتخدم هذا ما تنساش بان لا بوبين ما كايناش لا ريزيستونس ديال لا بوبين ما كايناش سيتادير اون فا رومبلاسي لا طونسيون ديال لا بوبين يو ال par L est égal à L dit I sur dt. B, la solution de l'équation différentielle s'écrit sous la forme suivante. I de t est égal à I max cosinus de pi 1 0 t زائد phi. إذا تلاحظوا بأن la solution se forme une fonction sinusoïdale, c'est-à-dire بحال عندك circuit idéal. اصلا قال لك ان لا ريزيستونس نيجليجابل ديال لا بوبين لا ريزيستونس انترن راها نيجليجابل ما كايناش ريزيستونس سيتادير عندك سيركوي كي دايره ايديال ملي تكون ايديال لا سوليسيون ديالها تيكون سو فورم واحد الفونكسيون اللي هي سينوسويدال ملي تكون سيركوي ايديال تيكون عندك الكونسيرفاسيون ديال الانرجي توتال الانرجي توتال تكون تساوي كونستانت قال لك ديتيرميني لا فالور دو اي ماكس اي سيل دو في اون فا ديتيرميني اي ماكس اي في شنو قلنا قبيلات لا ريزيستونس ما كايناش سيتادير عندنا كونسيرفاسيون ديال الانرجي توتال في السيركوي ال سي دونك الاو او ماكس تتكون تساوي او ام ماكس يعني الانرجي اماغازيني في الكوندونساتور ماكسيمال ايغال الانرجي اماغازيني في لا بوبين ماكسيمال هادشي فوقاش ملي تكون عندك سيركوي ايديال فوقاش ملي تكون لا ريزيستونس زيرو نيجليجابل دونك الاو او ماكس est égal à او ام ماكس حنا تنعرفوا الاو او ماكس هي 1 دومي سي او كاري و ام ماكس هي 1 دومي ال اي ماكس كاري ومن ثم نخرجوا الاي ماكس دونك الاي ماكس تجيك هي او لا راسين دو سي سور ال او لا راسين دو سي سور ال بالنسبه ل او اي سي اي ال كلشي كاين سي راحنا عندنا لا كاباسيتي راه ديجا ديتيرميناها ال كاينه والاو ديال الجينيراتور حتى هي كاينه مزيان بوغ في Pour déterminer fait, tu as la solution de l'équation différentielle. Ça va? A t égale à 0. Donc, I a t égale à 0, il y a I max cosinus phi. Et c'est là où on a 0, on va chercher quand même, donc cosinus phi. Donc, I a t égale à 0, c'est I max cosinus phi. Ou il y a I a t égale à 0. Et donc, A t égale à 0, c'est que le condensateur totalement chargé. C'est-à-dire qu'on a la charge maximale, c'est-à-dire qu'on a l'intensité de courant électrique égale à 0. C'est nul. A t égale à 0, c'est nul. C'est-à-dire qu'on a cosinus phi, donc on a I à t égale à 0 est égal à I max cosinus phi, c'est-à-dire qu'on a cosinus phi, il y a I à t égale à 0 sur I max, I à t égale à 0 c'est 0, donc cosinus phi, on a dit qu'on est 0. Ou la quantité c'est 0, c'est-à-dire qu'on phi est égal à plus ou moins pi sur 2. Et donc comment, je connais bien sûr, phi est plus ou moins pi sur 2, je connais, c'est-à-dire que c'est un chose plus pi sur 2 ou la moins pi sur 2. Pour savoir واش plus ولا moins تنديروا الديريفي ديال اي دونك الا درنا الديريفي ديال اي هنايا غادي تجيك هي موان
اي ماكس دو بي ان 0 حيت خصك دير الديريفي ديال اللي داخل في الكوس تتخرج وتضربو فاش في السينوس، ولكن الديريفي ديال الكوسينوس هو موان سين. دونك غتجيك هنا الديريفي ديال اي هي موان اي ماكس، الديريفي ديال هادشي كامل هو دو بي ان 0، دونك غتجيك موان اي ماكس دو بي ان 0 سينوس دو بي ان 0 تي بلس في، وغادي تمشي دير داك الديريفي ا تي ايكال 0، دونك غتجيك الديريفي ديال اي سور دي تي ا تي ايكال 0 هي اي ماكس، هي موان اي ماكس دو بي ان 0 سينوس في. دابا خصك تعرف ديك الديريفي واش بوزيتيف ولا نيجاتيف. باش تعرف ان الديريفي ديال اي سور دي تي واش بوزيتيف ولا نيجاتيف، غادي تمشي تشوف ليكسبرسيون ديالها في لا لوا داديتيفيتي دي طونسيون. غادي نرجعوا لا لوا داديتيفيتي دي طونسيون في ديشارج، عندك اليو سي زائد يو ال ايكال 0، سيتادير ان اليو ال est égal à moins UC. A t égal à 0 شحال تتكون UC؟ A t égal à 0 تتكون هي E، حيت الكوندنساتور تيكون توتالمون شارجي. اليو سي A t égal à 0 سي E، سيتادير ان اليو ال اللي تساوي moins UC A t égal à 0 اليو ال غتساوي لك moins E. اليو ال غتساوي moins E. وحنا تعرفوا اليو ال هي L ديد اي سور دي تي est égal à moins E. C'est-à-dire que did I sur dt, à t égale à 0 bien sûr, est égal à moins E sur L. Le E est toujours positif ou L toujours positif, mais on a le moins, c'est-à-dire que le dérivé de I sur dt négatif. Et là, quand le dérivé de I sur dt négatif, l'expression de la est moins I max 2pi n0 sinus phi. هذيك الاولى moins I max 2pi n0 راها négatif. خاص sinus phi خاص يكون بوزيتيف باش يعطيك ديريفي د I sur dt négatif. خاص يكون سينوس في بوزيتيف، وباش يكون سينوس في بوزيتيف خاص في تكون بي سور 2، يعني بلس بي سور. صافي. اذا الاي ماكس غادي نجيبوها من الكونسيرفاسيون ديال الانرجي توتال، تنقولوا او ماكس تساوي او ماكس، وتعاود كل وحده بالاكسبرسيون ديالها وتخرج الاي ماكس. بالنسبه لفي غادي تمشي للسوليسيون ا تي ايكال 0، غادي تخرج كوسينوس في شحال تساوي. قلنا كوسينوس في غادي تساوي 0، علاش؟ حيت اي ا تي ايكال 0 تساوي 0. Donc, phi تساوي plus ou moins pi sur 2. باش تعرف واش بلس ولا موان تدير ديريفي وتمشي تحدد ليكسبرسيون ديال السين ديال الديريفي باش باليو سي بلس يو ال ايكال 0. دونك يو ال ايكال موان يو سي ا تي ايكال 0 تساوي موان او، وتتعاود يو ال بال دي تي سور دي تي، ومن تما تخرج الديريفي ا تي ايكال 0 واش نيجاتيف ولا بوزيتيف، وتترجع لليكسبرسيون اللي عندك خاص يكون سينوس في خاص يكون بوزيتيف باش يكون الديريفي دي اي سور دي تي نيجاتيف، وتخرج الفي ديالك عادي. ناس شويه فيه الخدمه، هذا 2014 فيه شويه ديال الخدمه، خصك تغلط في الحساب. دو قال لك à l'aide de systèmes informatiques précédents, on visualise l'évolution de l'intensité I dans le circuit en fonction de temps, on obtient l'oscillogramme représenté dans la figure 3. عندك I en fonction de T, regardez l'amplitude مالو تيديمنا في cours de temps, c'est-à-dire ان دابا كاينه لا ريزيستانس، خدامين دابا باش بلا ريزيستانس. Il y a une résistance, il y a une énergie dissipée par les fluides qui fait l'amplitude diminue au cours du temps. Donc, on désigne par E0 l'énergie de l'oscillateur à l'instant t égale à 0, c'est-à-dire E0, à t égale à 0, il y a l'énergie qui est dans le condensateur. Le condensateur est totalement chargé à t égale à 0, c'est-à-dire que E est égal à 1 demi CE4. 1 demi CE4. Deuxième. Après, éparter la pseudo-période des oscillations. Calculer l'énergie E' de l'oscillateur à l'instant T' est égal à 7 sur 4T. On déduire la variation de delta T est égale à E' moins E. On a E, il y a un demi CE4. Il y a l'énergie maximale qui est dans le condensateur. Et T égale à 0, c'est l'énergie juste dans le condensateur. La bobine, c'est ce qu'on sait ça. Donc, ça, c'est E' pour calculer delta E. Donc, le E' il y a l'énergie qui est dans l'oscillateur. L'oscillateur voit LC. C'est que LC. Il y a la résistance, on a l'amplitude diminuée, c'est-à-dire l'énergie qui est dans RLC. De l'oscillateur à l'instant T' est égal à 7 sur 4T. À l'instant T', il y a deux périodes, ou deux pseudo-périodes, moins T sur 4. T sur 4. إذا هذا l'instant T' هي تقريبا deux périodes moins ناقصة moins T sur 4. إذا مشينا نشوفوا هنا، إذا من هنا لهنا راه عندك بيريود، عندنا واحد بيريود، ومن هنا لهنا دوزيام بيريود. إذا كل طلعة وهبطة
بيريود. صافي، اذا هذا البيريود الاول، البيريود الثاني، ولكن قلنا ناقص شحال؟ تي سور 4. اذا غادي نرجعوا بربعه. اذا هي هذه. اذا لانستون تي بريم هي تقريبا هاد لا فالور هذه، شي 9 شي 4.9 تقريبا هكا. اذا هذه هي تي سور 4 تي 7 سور 4 تي، هي هاد لا فالور هذه. الا لاحظتي بان كي دايره اي، الاي في هاد لانستون تي بريم ماكسيموم. اذا ملي تتكون اي ماكسيمال تتكون لا شارج ايكال زيرو. اي ماكسيمال لا شارج ايكال زيرو. ولا كانت لا شارج ايكال زيرو سيتادير ان لينيرجي اماغازيني في الكوندونساتور ايكال زيرو. سيتادير ان الاو بريم غتكون جوست لينيرجي اللي كاينه في لا بوبين، هي 1 دومي ال اي ماكس كاري. والاي ماكس غتجبدها من هاد لا فالور اللي كاينه هي 10 ملي امبير، حيت في هاد لانستون تي بريم كاينه الاي تجبد الاي. صافي. اذا ملي تتلقى الاي ماكسيمال لا شارج تتكون زيرو. لا شارج زيرو سيتادير لينيرجي او اللي كاينه في الكوندونساتور ايكال زيرو، سيتادير ان لينيرجي توتال راها اوماغازيني فاش؟ في لا بوبين. سيتادير ان او بريم هي او ام في هاد لانستون تي بريم اللي تساوي 1 دومي ال اي كاري اللي هي اي ماكس. والاي ماكس تجبدها من هنا ودير الكالكول ديالك وتخرج الاو بريم. صافي. مزيان. ها انت خرجتي الاو بريم. قلنا الاو شنو هي لينيرجي ماكسيمال في الكوندونساتور ا تي ايكال زيرو، هي 1 دومي سي او كاري. ودير كل حاجه والاكسبرسيون ديال الكالكول ديالها وتخرج الدلتا. صافي. دوني اون اكسبليكاسيون ا سيت فارياسيون. دونك هاد لا فارياسيون بيان سور غتخرج لك نيجاتيف. علاش؟ حيت كاينه واحد لينيرجي ديسيبي بار لي فيتول ا كوز دو لا بريزونس دو لا ريزيستانس. هذه هي الاكسبليكاسيون علاش نيجاتيف، حيت كاينه لينيرجي ديسيبي بار لي فيتول. مزيان. اذا هذه البارتي الاولى السؤال الاول. السؤال الثاني 2 3 قال لك on admet que l'énergie totale de l'oscillateur diminue au cours de chaque pseudo-période de واحد البورسونتاج ديال 27.5%. قال لك بان لينيرجي توتال في الاوسيلاتور ديمينيو au cours de chaque pseudo-période. في كل pseudo-période تتنقص بهذا البورسونتاج. صافي، تتنقص بهذا البورسونتاج. مزيان. A montré que l'expression de l'énergie totale de l'oscillateur peut s'écrire à l'instant t égale à nt sous la forme de En est égal à E0 facteur 1 moins P à la puissance n avec n entier naturel. Comment on peut déterminer l'expression? إذا شنو غادي نديرو؟ غادي نمشيو نحسبوا ال E1. ال E1 شنو هي ال E1؟ يعني ملي تيدوز بسودو بيريود واحد ان سول بسودو بيريود ولا اون سول بسودو بيريود، هنايا شحال الانرجي غادي تكون؟ او 1 غادي نسميوها او 1. شحال غتكون؟ هي الاو 0 موان، غتكون هي الاو 0 موان البورسونتاج فوا او 0. غتعمل بالاو 0 دونك الاو 1 يعني ملي غادي يدوز اون سول بسودو بيريود الانرجي او 1 غتساوي لك 1 موان البورسونتاج الكل فوا E0. صافي. دابا منين يدوز دو بسودو بيريود، منين تتكون تي ايكال 2 بسودو بيريود، شنو غادي تساوي لك الاو 2؟ الاو 2 غتكون هي الاو 1 اللي كانت ديجا منين داز بسودو بيريود واحد، هي الاو 1 موان البورسونتاج في الاو 1. بحال اللي درنا الاو 1، الاو 1 درنا الاو 0 ناقص البورسونتاج او 0 عملنا بالاو 0. لا ميم شوز نديرو بالنسبه لاو 2. الاو 2 غتكون الاو 1 يعني لينرجي اللي كانت قبل اللي داز بسودو بيريود واحد موان البورسونتاج في الاو 1. ما غاديش نضرب البورسونتاج في الاو 0 حيت لينرجي اللي كاينه من بعد ما داز اون سول بسودو بيريود هي الاو 1. دونك غتضرب البورسونتاج في الاو 1. دونك الاو 2 غتجيك الاو 1 موان البورسونتاج في الاو 1. غتعمل بالاو 1 هي 1 موان البورسونتاج فوا او 1. صافي. اذا لاحظ معايا بالنسبه للاو 1 خرجت لنا 1 موان البورسونتاج فوا او 0. بالنسبه ل E2 خرجت لنا 1 موان البورسونتاج فوا E1. ال E3 شنو غتكون ال E3؟ هي ال E2 يعني الانرجي اللي كانت منين دازو 2 بسودو بيريود هي ال E2 موان البورسونتاج في ال E2. غتعمل بال E2 تجيك 1 موان البورسونتاج فاكتور ال E2 وغتبقى هابط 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 حتى لياش؟ حتى ال En موان 1. ال En موان 1 غتكون هي ال En موان 2 موان البورسونتاج في ال En موان 2 وتعمل بال ان موان 2 تجيك 1 موان البورسونتاج فاكتور ال ان موان 2.
وعندك الاو ان على فان، عندك الاو ان شنو غتكون تساوي الاو ان؟ هي الاو ان موان 1 موان البورسونتاج او ان موان 1 وتعمل باو ان موان 1 تجيك 1 موان بورسونتاج او ان موان 1. ومن بعد غادي يجيو بليزيور ايكواسيون، غادي تاخذ الكوتي الاول غادي دير له الملتيبليكاسيون الاولى مع الثانيه مع الثالثه مع الرابعه اكسيتيرا، وعاوتاني الكوتي الثاني عاد ندير له ملتيبليكاسيون وغادي تسامبليفي، غادي يجيك شي حاجه تسامبليفيها وغادي طيح في هاد ليكسبريسيون ديريكتوم. صافي غادي طيح في هاد ليكسبريسيون نيشان ملي غادي تسامبليفي غتجيك الاو ان ايت ايكال الاو 0 فاكتور 1 موان البورسونتاج فوا ان، حيت يجيك 1 موان بورسونتاج فوا 1 موان بورسونتاج فوا 1 موان بورسونتاج حتى توصل ليكسبريسيون اللي عندك بالغلط، تجيك ان فوا ان فوا. اذا 1 موان بورسونتاج فوا 1 موان بورسونتاج ان فوا، دونك هي 1 موان بورسونتاج على بيسونس ان. صافي وداكشي الاخر كله غادي تسامبليفيها تبقى لك الاو 0، دونك الاو ان غتساوي لك الاو 0 فاكتور 1 موان بورسونتاج على بيسونس ان. اذا غادي تمشي هنا غير دقه غير بشويه. اذا قلنا لك الاو ا شنو غتساوي الاو ا؟ هي الاو 0 ناقص البورسونتاج في الاو 0، الاو 2 هي الاو 1 موان البورسونتاج في الاو 1، الاو 3 هي الاو 2 موان البورسونتاج في او 2. اذا ملي تنهضروا على شي انرجي او 3 راه تناخذوا الاو 2 يعني تنقصوا بواحد، ملي تنهضروا على او ا تناخذوا الاو 0 تنقصوا بواحد، اكسيتيرا تبقى هابط حتى الاو ان. دابا او ان شنو تساوي؟ كتنقص بواحد شنو تعطيك؟ هي الاو ان موان 1 موان البورسونتاج في او ان موان 1 وتعوض وتعمل او ان موان 1 تجيك 1 موان بي او ان موان. وفي التالي قلنا غادي تاخذ الكوتي الاول غادي دير له ملتيبليكاسيون تيساوي الكوتي الثاني دير له ملتيبليكاسيون تسامبليفي غتخرج في هذه الريلاسيون ديريكتومون. Vas-y, calculer N lorsque l'énergie totale de l'oscillateur diminue de 96% de sa valeur initiale E0. calculer هذا الان اللي عندك هنا calculer N. عندك تمشي تاخذ البورسونتاج وتضربه في E0 وتعوضه في الاو ان. راه خطا. شنو هو الاو ان؟ الاو ان هي l'énergie restante في l'oscillateur. L'énergie totale restante في l'oscillateur. On a calculé N lorsque l'énergie totale de l'oscillateur diminue de 96% de sa valeur. يعني نقصات ب 96% من sa valeur initiale. شحال بقى؟ بقى 4%. إذا l'énergie restante، إذا هذه اللي عندك هنا في هذه l'expression c'est l'énergie restante. خصها البورسونتاج ريستونت اللي مضروب في الاو 0، خصو البورسونتاج ريستونت. دابا ديمونيا يعني شنو؟ ديسباري، هذه مشات 96% مشات من سا فالور انيسيال، سيتادير 96% في او 0 مشات. شحال بقى؟ بقى 4% او 0 هي اللي بقى، هي اللي تتعوض هنا. دونك لينيرجي هذه راها الريستونت. اذا هنا شنو غدير؟ هي 4% او 0 ايت ايكال او 0 عامل 1 موان بورسونتاج على بويسونس ان. غادي تمشي ل E0 avec le E0 غادي يبقى البورسونتاج 4% هي 0.04 est égal à 1 moins le pourcentage à la puissance n وتدخل ال ln. حنا تعرفوا ال ln ديال x على puissance n هي n ال ln ديال x، انت غادي تخرج وتخرج ليكسبرسيون ديال n. صافي غير هاد لينيرجي تتكون هنا راها لينيرجي ريستونت. الا عطاك البورسونتاج ريستون راه تخدم به، الا عطاك اللي مشى ديميني خصك تستنتج منه الغيستون هي 100% ناقص داكشي اللي ديمينيا. الغيستون هو اللي تديرو هنا وتضربو بيان سور في الاو 0، تتمشي الاو 0 مع الاو 0 تدخل الان باش تخرج لك هاد الان هادي. هادشي اللي كاين سي سا. Donc pour les résultats ديالنا هنايا، donc pour la première question établir l'équation différentielle vérifiée par l'intensité de courant I كنا دير la loi d'additivité de tension le E est égal à UC plus UR خاصها تخرج لك RC dI sur dt plus I égale à 0. La solution de l'équation différentielle قلنا غادي دير dérivée de هذه وتعوض في l'équation différentielle غتخرج كاع ليكسبرسيون ديال طو غتخرج هي الار فوا سي. وبالنسبه ل ا غتمشي ا تي ايكال 0 اي ا تي ايكال 0 ايكال ا، وتمشي لاكو ا تي ايكال 0 اي سور اي 0 ايكال 1 سيتادير ان اي ا تي ايكال 0 سي اي 0. وعندك هنايا اي ا تي ايكال 0 سي ا، وهنا عندك اي ا تي ايكال 0 سي اي 0 سيتادير ان ا هي اي 0. دونك اون ديدوي ليكسبرسيون دو سي قلنا يو سي ملي غتجيبها يو سي قلنا هي الاو موان يو ار، والاو ار هي ار فوا اي، والاي تعوضها بهذه الاكسبرسيون تعمل بالاو وتخرج لك اليو سي est égal à E
facteur 1 moins exponentielle moins t sur 2. Bien sûr, on a l'I0 هي ال E sur R باش تسمبليفي الR مع الR اللي كاينه في الUR. 1 4 قال لك ان سيستم كذا خرج طو قلنا غادي تمشي للسوليسيون ديال ليكواسيون ديفيرونسيال تعوض تي بطو. اذا ملي تعوض تي بطو تجيك اكسبونسيال موان 1 دونك تي ايكال ا طو هي اي0 اكسبونسيال موان 1 دونك الاي سور اي0 est égal à exponentielle moins 1 est égal à 0,37 تمشي ل 37 0,37 حيت انت عندك الاي سور اي0 ما عندكش غير الاي كون كانت عندنا غير الاي غادي نمشيو نحسبوا اي 0,37 نضربوها في الاي 0 ونشوفوا الاي ات ايكال ا طو ولكن هنا عندك اي سور اي 0 دونك اي غتقسم على الاي 0 ديال اللي هي ا غتجيك اكسبونسيال موان 1 0,37 غدير بروجيكسيون طو غتجيك هي 0,1 ميلي سكوند هي 0,1 10 puissance moins 3 secondes. بالنسبه للكاباسيتي حنا تعرفوا طو هي ار فاس سي دونك سي ايكال ا طو سور ار. بالنسبه للكاباسيتي غتجيك 10 puissance moins 6 farad c'est-à-dire il y a 1 microfarad. بالنسبه للكاباسيتي 1 microfarad. 1 4 قلنا E ملي تيكون complètement chargé هي 1 demi CE carré و E à taux هي 1 demi CUC carré. غنمشيو نقلبوا على UC à T égale à taux. عندك l'expression ديال UC déjà هي E facteur 1 moins exponentielle moins T sur 3 تعوض T بطو غتجيك هي E facteur 1 moins exponentielle moins 1 غادي تعوضها في l'expression ديال l'énergie غتجيك هي 1 demi CE carré 1 moins exponentielle moins 1 كل au carré. ومنين دير الرابور غتمشي لك 1 دومي سي او كاري مع 1 دومي سي او كاري غتبقى لك هي 1 موان اكسبونسيال موان 1 على بيسونس 2 وقلنا الاكسبونسيال موان 1 هي 1 سور او وتوحد المقام تما وتجيك هاد ليكسبرسيون هادي ديريكتومون. مزيان l'étude de la décharge de condensateur dans une bobine قال لك l'équation différentielle ديال la loi d'additivité de tension UC زائد UL est égal à 0 وتخرج الاي ديالك غير هنايا ريزيستونس ما كايناش سيتادير غتجي ليكسبرسيون ديال UL juste L de I sur dt. Donc la solution de l'équation différentielle I est égale à I max cosinus de P1 0 T زائد phi. Donc حسب I max. بما أن la résistance négligeable c'est-à-dire la conservation de l'énergie mécanique, l'énergie totale dans le circuit. C'est-à-dire que E max est égal à EL max. E max غتجيك هي 1 demi CE carré و EL max غتجيك هي 1 demi LI max carré. وتخرج I max. I max غتجيك هي E de la racine de C sur L غتجيك تساوي la valeur de 1,34 10 à puissance moins 2 secondes. بالنسبه لفي غادي تمشي ا تي ايكال 0 غتجيك الاي ا تي ايكال 0 est égal à I max cosinus phi و I ا تي ايكال 0 c'est 0 donc cosinus phi est égal à 0 donc phi est égal à plus ou moins pi sur 2 غادي تمشي دير ديريفي وتشوف السين ديالو واش نيجاتيف ولا بوزيتيف. ديريفي ديال اي سور دي تي هي موان اي ماكس دو بي ان 0 سينوس دو بي ان 0 تي زائد في ا تي ايكال 0 غتبقى لك هي موان اي ماكس دو بي ان 0 سينوس في وديريفي دي اي سور دي تي غتجيبها من ليكواسيون دي لا لوا d'additivité de tension. La loi d'additivité de tension on a UC z UL est égal à 0 donc UL est égal à moins UC. Donc, UL est égal à moins E à T égale à 0, où UL est L dit I sur dt, donc dit I sur dt il y a moins E sur L négatif. C'est-à-dire, en changeant l'expression de dit I sur dt, il y a un chiffre négatif, c'est un sinus positif. Donc, ça compte pi sur 2. مزيان بالنسبه للكيستيون اللي موراها قال لك الاو من ا تي ايكال 0 هي الانرجي ماكسيمال اللي كاينه في الكوندنساتور هي 1 دومي سي او كاري وبالنسبه للاو بريم ولا الاو بريم هنايا الانرجي توتال غتمشي للتي بريم. تي بريم الا مشينا لاكوب غتجيك هنا تي بريم غتجيك هنايا تقريبا دو بيريود ناقصه واحد بي ناقصه واحد تي سور 4. الا لاحظتي بان الاي ماكسيمال وملي تتكون الاي ماكسيمال تتكون لا شارج زيرو سيتادير ان الاو اللي هي الانرجي توتال في لوسيلاتور هي الانرجي اماغازيني غير في لا بوبين هي ان دومي ال اي ماكس كاري والاي ماكس تخرج من هنا ودير الكالكول ديالك. بالنسبه للاو بريم غتخرج لك 10 بيسونس موان 5 والاو زيرو غدير ان دومي سي او كاري غتجيك هي 1,8 10 بيسونس موان 5. دونك دلتا او هي قلنا E prime moins E0, il y a 10 à puissance moins 5 moins 1,8 10 à puissance moins 5, c'est-à-dire qu'il y a moins 0,8 10 à puissance moins 5 joules. Qui تلاحظوا بأنها négative. Et بما أنها négative, c'est-à-dire quoi? C'est-à-dire أن l'énergie totale diminue au cours du temps. C'est-à-dire أن كاينة واحد l'énergie dissipée par les futules à cause de la présence de la résistance. C'est-à-dire l'explication de la vidéo.
بور 2 3 راه حنا بينا كيفاش تصوب هذه ا غتمشي تحسب الاو 1 والاو 2 والاو 3 غير ليكسبريسيون حتى توصل لاو ان موان 1 توصل لاو ان ومن بعد دير الكوتي الاول دير له ملتيبليكاسيون الكوتي الثاني ملتيبليكاسيون سامبليفي وتجيك هاد ليكسبريسيون ديريكتومون. صافي calculer n lorsque l'énergie totale de l'oscillateur diminue اذا هذا البورسونتاج diminue. C'est-à-dire هنايا راه كاين هنايا لينيرجي ريستون خاصك البورسونتاج ريستون هي 4% او 0 غتعوض هذه ب 4% او 0 تمشي ل 0 مع ال 0 تدخل ال ان. منين تدخل ال ان حنا كنا عارفين ال ان ديال ليكسبونسيال ال ان ديال اكس على البيسونس ان هي ان ال ان ديال اكس باش تخرج لك هذه الان هذه. دونك ليكسبريسيون ديال ان غتساوي لك ال ان ديال 0.04 sur ال ان sur ال ان ديال 1 موان البورسونتاج ودير الكالكول ديالك ال ان هنايا غتخرج لك 10 الان غتخرج لك 10. اذا هذا ليكزارسيس راه زوين مهم عاودوه كتابه خص ضروري تعاودوا بالكتابه. اذا تنتمنى تكونوا استفدتوا في هذا الفيديو تنتمنى لكم التوفيق حتى الفيديو الجاي ان شاء الله. تبارك الله عليكم.